راديو إيرنا زخبر سلامتنا تقبلوا أبستفل عليه كرنعة عالم كوينكم نمدبات راديو إيرنا التكتاتلو زخبركم سمعتنا أبنى له مسلوس 10 كلتشعين 19 فنوى راديو إيرنا فلما أتوتر سولوس بوين سليمان نتدلو زقرب مدبجنا قدام حيزنا لكم قريبنا لنا نعقو بمسعب دما إيرتران كوابيان كسافت أمي مدبنا مسانا حبيركم كتسنحو بخبرون دعدمكو أبنى لومي أرساسينا مسنساقر أب أوغندا إيرتراو نغاداي أتسليمات ننزبلا مدبر تلفزيون كسيسو أب إثيوبيا أب يونيفرسيتي ولديا بستوغهار ناي بهر ግጭት ክልተ ሰባት ተቀቲሎም أب رياض وعلى مرحة هجرات عرب أفريقيا ككاديو هذه إذاعة إيرنا على توزينا أب أوغندا NTV زتبهلت مدبر تلفزيون بمسجار دك سبات سليمات نبمبال حد إيرتراو نغاداي كسيسوا أتي محرت أبسيوم تملسوس تبهال إيرتراوي إتام عكن زينا قبل علي بزغربة توتسلمة نمعلتاو نقداو نتفتاتو بقالتوا 5 ألوي كسيسو انتقل أب كتما كامبالا زركب لعلواي بيت فرد تهاجر نتبي إيرتراو نغاداي زغربة كسي أبز حل فورحي كم زنت أجو ديلي مونيتر أفليتو بمسرة زغربة كسي مدبر تلفزيون NTV أمنا 26 حملة كلتشعين 16 فنوقع محرت أبسيوم تمرسوس تبهال إيرتراوي كاب إيرتران رواندان دك أنستيو كم زسقاقرن قبل عليين عمس كم زفت أمن أكاليحا دحرزي زتقالح كساسي تقنز بولو فنو دما أبتكالوك سارا كم زقات أمو بمتقاس اتتسألمك الرمالون نزور دعن ودما كحساك خفولونيو ناستا 3 عمتات أبيت فردك كراخر تسانيحو أب إثيوبيا كل أمحرا أب تركب يونيفرسيتي ولديا بستوغهار ناي بهر ግጭት كلተ ሰባት ሞይቶም እቲ ኣብ ሳልስተ ዝተጓሃረ ግጭት ኣብ መንጎ ተወላዶ ኣምሓራን ኦሮሞን ተኻይዱ እቶም ክልተ ግዳያት ተወላዶ ኦሮሞ ምዃኖም ተማሃሮት ዩኒቨርሲቲ ብማሕበራዊ ሚድያታት ኣብ ዘርግሑ ሓበሬታ ጠቒሶም እቲ ዩኒቨርሲቲ ብሰንኪ እቲ ግጭት ተሰናኺሉ ከም ዘሎን መምሕዳርቲ ዩኒቨርሲቲ ነቲ ጉዳይ ምፅራይ ከም ዝርከብን ተፈሊጡ أب إثيوبيا أبز عمتن منفقن أب استفلاليا كلات أب زركبا يونيفرسيتات بستخايدة تمساسالنا بهر جيتشتات حيالو تمهارو مويتوميوم كلل تجراي نتولادو تكلل كابزي أب بهر زتو كرمت قعتن جيتشتات نمرحانوم تمهارو أب كل محران أب زركبا يونيفرسيتات كم زي الأخ أقدمو عمل كتيو أب سعود عرب وعلى هجرات عربنا أفريقان نعسران حموشتن حدار ككايد مخانو تفليتو أزو على ربحات هجرات عربنا أفريقيا نمحلاو زعلمايو تبهيلو نزو على نمدلاو منيسترات حرش هجرات عربنا أفريقيا كاب 9 حدار أب كايرو أخيبا 5 كايدون تفليتو سعودي اتركبن هجرات عرب أب أفريقيا أب حرشا غزي فوفرخ كايدا خمدبان كلوا هجرات أفريقيا دما سرحتنياتنا بهجرات عربنا من الأخ دليت كم زلوان إفلات أزو على بفلاينتن نايل زواسنن هجرات أفريقيا أبال محبر هجرات عرب زخونت جبتن كال ترجم كله 5 خل دبلوماسيات يتقصو حيالو هجرات عرب مزت فلاليا هجرات أفريقيا تاون وتهدراون متحجزات اللوان أب حدار كل تشعين 16 ون أب إكواتوريال غيني كتما مالابو تمساسالو على هجرات عربنا أفريقيا تقايدو من بارو إفلات زخبركم سمعتنا زينا أفسفتي ملا جنا أدم أبرد إيرنا حزبنا أزيو تعرم حزبي دحرون جوايو صبوا اللغة جونة تعرن مللينا كخونن كحبنا نطبق كاتوخاني أنا كن أبتا إيرتراو تعرامي تبل زرباس بلك زي سامع تعرمات يلون مالتي زي كونسي ألو بزحت تعرمات سبات بحفش خنري خلنا كن إذا كنت يلع العقمة ما تمديتا زي اللي ملك عن سلن ولا نعناز فترة لنا مثلني تخطركباتا إيرتراوي كل عالم زفلتو إيرتراو تعرام منبر كم إيرتراو تعرام كله دي نزح جزلو من نوابروري خاريها زلو من قصة خطبلو زي رفر عمات من قصة بزي تحاس حيزو وانبر نقولو كنتاتو كم حبرة السبب قمت زيت ويكونكن كن مشالوكا نزب سدد زلو سبناري خاص تعرام يخطبلو خبديو مالتي كوم انتو نيرو رأى انتاي وريدو حجيلنا خنحتت كدليناي
أبسدد كابزلو إيرتراون العلمو من تعرهم أبن الدليغة نتابق عزين سنف محدران سدرابيت كبيبا ما أدى زي والعلاز تغيرت عدي زتبتنت سدرابيتكو إزخلو وتأزلو دم زحلو بزلو نقسنوتن عدميون نمكرا سدرابيتن بيت هبون كقرف بخرتة زحلفو زلو من إسي حيزو زلو مالتي زي حقا عندها بزن كبتي إذناتنا ولدون قدميون عبسدت زمتن زحلفون زلو هلو هاد كيركا كما بقى قصاي تبع إلى نقفيتاي كي يقربوكو حق زربا كنديناي قندحان إذا تبلو زلخا كله السما معلو خينو حجي كابزيتات وطيلنا بود عاونت نرعي أنا نسخة بود عاونت نرعي سدت معرا مكرو كرتوتون بفلاي أم معرابيان حقرات عقمهان كقلت كان لليخا نفسخا ختمعبللون زبلت عدرات كتفترولن تخل من قدتات اللوه كم عقمخا مالتي كلها دكتور نختكون تمهرا يكون كون زبل زلخو وي كلها بمويانا بحدا زلع على درجة بتصح مالتها يكون أب تمرتن أب مويان أب سرحن أب كالوت عدلاتن إذا زبلكو خلو إذا سبناقن حقي بفلاي كازو من عشيزو متزولو مبسحتو أم نزع عدلات زي كمتم كالوت مسادتنا هاقرات وي كمتم كالوت سدتينياتاتكم أم كم بعد سوريان كالوت هاقراتن كم منات قولولون نثمرتي نسرح النمويان بحفشاس ننفس عبيت كسورحي رأينيو أنت يومو زي قبرو مالتسي ناي مبسحتن حقرات إيروبا أنقوتات كتملكون نتمرتن سرح كتوفرلون أزي شقارن كبيرنيو إذا ترايو كون بعلو خي تبقوسو تصفى زغرزو حجي طبقنا متاكات غير اللغة أبتخزارو بلاز دولو خور استحساب كامتيخا حجي رئيخا نحنا قنقوخنا مهار كلنا مسكن ديدق حقرات تمهيرنا سخان بعلخا كله ما مهارتخا ولا خابتم زمع بلا حقرات زمطو نسرح نتمرتن نابزخ مناس تسدو وي بسنكو خينات وي وانتم كالوت عينت مالتيو توم كم زخمانا انت سبخينات انت سبع عمت السرعاتاتم كال ان عدوم زغدفو فلسطين ادميهم بزي قدس دما كسابتا نبسوم زاليو لابوتا زرخبو مستمرتن كال انكم ماوتو قربات كوينم يخاطريا أبسناتنا صبق كتبلو تخيل أبزي صبق وان استفتر عدلالو مبسحتو أتحجي تسديدو زلو سب من إشتايو مبسحتو من أشتيو ناي تمرت عدلات كروخبو قنا خد شعرنا بتمرت حركت كتكبلون ويا مويا نفسهم زقاليلو سراح كفترون قنا علمي أمو نفكرلو مي عدلات اللو كستاين ديمو إذا زحلفوا من قدن دخلوا خرتاتن كعبابكم تتوو كتم مهارن متأخذ رؤنو نكو تسفاق اللو قالوا انت عينتي هو تحليفك خاصاني أبزون مساقي السامع قنا كمانا ورخابناتنا زخفق دبداب نفرتن تأيتنا بليتهم مسانات تسدو حزابونا له كمانا تراما له أبز بزنجع قبانا حقرات زقبر رديئتن حقزاتن قن نحيل بقوم فحتة تركب لي خاطرية بأنصارو اتزبز حسابنا حجو وانسا زرباخ دقاقمي اتزبز حسابنا كابز بالله عنس ستن من مقرار زقبرنا اشتو نتفتات حليفو خرئيت رخبونيها ازخ قبلكات حساسابي اتزحلو فوري إخان كنو تحتهمون بعلوم سلزفلتون أنوكوا كساب كندزي فرداو ميزان ما هباد لا يكون نبل مش علكا كساب تسب انت حليفو زي فلتكا كتزاربو له كل نجر قليل امنني انا نمور زي وي لبام مسيل كان مرأي كون زارب زلو حاليتن تعزبتني حجون دقي من زقداي كاب سمعت وت الك خطري هدا ليكاي بتن كل نفلت انشقرات غير كام حلفت خلان الله كساين دي بجها ناس ولدو حما اخازه سمع كله ايدو خوات او طلو خطري هلها فتحوي كونن نو كابسات انا نسخن نوصا اني حسب كان سكفت خن تردي له امن انكم يكون كون زغبر زلو نسخه دما نتا انا خطري اوز دلي كازلو بخفت عين رايومو نزراربلو حتى كاب نفسي جميركا مبزحتنا صعرامات يكوننا
ግዜና ብግባእ ይጥቀመሉን እያ ነትምህርትን ካልእን ዘሎና ተወፋይነትን ስንምንካስን ኣዝዩ ትሑት እዩ ምስ ካልኦት ኣሕዛብ ከተወዳድሮ ከለኻ ካበይ ከም ዝማዕበለ ዘይርዳእካ ኣቋራጭ ናይ ምፍታው መንፈስ ኣሎና ንዝኾነ ይኹን ነገር ብኣቋራጭ ክንረኽቦ ኢና እንደሊ ስለዚ ንዕወት ኒና በዚ ድማ ደቂ 16 ዓመት ዝመፁ መንእሰያትና 4 ዓመታት ናይ ትምህርቲ ግዜ ከይጀመርዎ ይሕስቦም እሞ ንዕኡ ገዲፎም ዞን ክብሉ 4 ዓመት ወላ ቋንቋ ብዝግባእ ከይመለኹ ሓሊፉ ኣብቲ ስብእነት ዝበሃል ዕድመ ብዘይ ሞያ ተራ ስራሕ ወላ ክስራሕካ ዝኽእል ናይ ቋንቋ ደረጃን ከይበፅሑ ክዕነዱ ክዛውኑ ከስኮንቁኑ እቲ እናኸብከበ ናብዚ ዘብፅሖም ኩሉ ሽግርን መከራን ናብዚ የገላግሎም መንገድታት መሊሶም ክምለሱ ኣብ ክንዲ ካብኡ ዘገላግል ሓድሽ መድረኽን መንገድን ዝፈጥሩ እቲ ትምህርቲ እውን ሓቂ ዘረባ ናውኢታት መሓገዘ ደጋጊሞም ኣብኡ ኾነብሩን ክሳቐዩን ክናወጡን ጥራይኻ ትሪኦ ይብለካ ኣለኹ እመነን ብወላዲተይ ኣነስ ኣብ ዝኾነ ኣጋጣሚ ምዞም ዝብለካ ዘለኹ ቆልዑ ክራኸብ ከለኹ ናብ ዕንቶም ተኪረ ክርኢ ትብዓት የስን ኣብ ዕንቶም ዝንበብ ሓዘንን ቃንዛን بحسابون تراومان تعاطفهم موصأ سينهم كتريهم اب تحت آليا سبأو دقفات بتحتي زينو بركو طباوي هيوت مود ما كابتا زركبهم نسدرا خما قولو او وصالو سلا ستوريلهم ناي سدرا بيت حلافنت كسكمو زحلوف وخرتت قد يزبلكا اب عدي هالو بدقي بسهارو حسابن كرتتن حمدو من قافسي نسبنا بجاها معاسي خم فطور كم نبر سب هيوت كستمغر قنا زانتاتاتنا من قارن تتجمير دا كالو ونالو رأيس كزخلو بنفس أطلت زحلف زلو من إسي دحرك أزغلو زحلفو زلو من قدي بزحش رديت كريون مسنا أمراو كنتاتهم أبسلامكم تنزخ الزخون يخون نايكي إلى حاجز ونكو يرخبون زقاليهم ويابزت أنيحو بزحش درجات دلجيلو كما مؤمن ككاببا من زخ الكومينيتي ونايت أنحمن إذن إلى 5 عامات سدة زي تقارفو محبرسة بإرترا حنت تتأكم نتمرتن سراحن محبراوي هيوت التدقاقفن تبلعن كومينيتي كي هانتسي بخمسة نحنا نحالفا زلنا نسدوتو بخرتت دحرتن دخنتن تساماخي تساما ولا انه عد مركبو بب حدا يموتالو رأيهم زوم كالوت كومينيتات ناي بعلم كندمنتاي تكالات يزلوه زخون يخون ود خاله هاجر تسريدو أبزموت أبوتها نايتي قدميو نايز تسدو دق هاجرو كومينيتات نتمرت زتبابع لمحبراوي هيوت زدقف متايو بزحاشا نخقبر زدقاقف كومينيتات اللوت اتنا إيرترا كومينيتي انتس بخوينات انتس بمكرا انتس بسدت انتس بعمت نلعل فرق الزمن أبسدت تحليفو كنسو حدا نقدمي تسوكم كومينيتي كي هانتي بزيكا تأكيبو نزاز مز أسرعات زتقع ويون أبتي مفتح زي ترخبو بوليتيكا وعنكليل خوزبل كالق مدرخات فترة كومينيتي أيس أنحنز ولدوزي حج انتاي مسيلوكا إذن نزاربو اللي زلنا ولدو بلعل حاوي بتحترمتي تقبيلوه بجاها قرفنا نتعنا نايلنا بزح النقبرو سمعتنا وطاكا عيتنوان والناس كبجاها اندحرا عميقو كازو خنتات تزريق خايو كبيديو حادو قلعة أبتن نبرو ختما تنقت مخالسينو تخلو ناي من قدن ناي قلن مكرات حواويسو تيرابوخ قبر جميرو مالت سنو أمراو دقفنا بزبوه حكمنا خمالالس جميرو صبوك أمتيو انت خونا فلقتون مخايدو نافت عادي تقولوا لي لهم كوريلو جميرة
إذا زرباون عد بتيح سدرا بيتو حنتن حت إذا حسبلو زنبرو قوال ميرا سدرا بيت تاقوالون دروت ورا بتيحو قوالنا ناي أمروت أقام نزرلو وأين بانينا إلو ملي ساملو كل ملو تدراري بو كاب جزاموت أسينو بجنكت كاب زخف بجزا إيد كان نفسها مهرام على دي حدا جزي أنا شجرون مكران زوالدو زي ردو زوالدو زي نابلي إيدو نزوات أو جز كيه بليمبر كابتن تس ببهري كابتن بعمزدي بمحبراو شجراتن كالن زوردنا دلو اتسأن حتنان أقول فلت أثنان بدعنان يزعبي شجرنا اللي يزحسب عدنا خنقدف انت تقديدنا نتزلنا يوم مسيلنا أبتزلنا يوم خنبركن كل تراينيرنا انسساكو نزنبرو بحر مريت مسحصلو سقيلو فلت أتنا قبابن زقودلو محبراون هايمانتاون بالتاتن لمدتاتن كالونا زز قددي ولا تب إرثرا زنبر زلو سب زي زوترو بحلتاتن تمكحتاتن أبزخ تنسؤو قلعو أنفتهم كنسحتو أبحاشوية زنبرو سمع سوحيدهم مسيلك واو حج بغن عنا خنا على الجميرنا اسكن نفسنا أوقتنا نتنتنا مالت نعين نعخانونا أوقتنا صبقنا نحمقنا نكون كومينيتي اسكن نتنتنا مخنياتو بولك حساب من بارن زبالة حبرتسبنا يلن كل نجر حبراوي شجرنا نتقماتنا نون حبراوي وي كاب وصيخا بولكي تفطرو زهاب كانت امنت وسيدكا من بارن بولك خام حسابن ويكا أوشت تحبر أكب من بار كاب زي تقادفكايو نحبرتسبكا نحمقو حمق نصبقو صبق ناي مبال تبعت كتونني زلكا هيا أنا بزح كزي زحمن نخزرزر الكاس معني مجرقافو كاب جمرنا يا بعلنا نفسنا خنجرقفها هيا نون حزل ليك زرزر الكا زبزح حزبنا زبزحنا نزحزنا يا نجر أما فتسمتانا يمبصحني يبلنا نتمرتن نبسة ممعبالن زلنا شوهات نشتوي نزخوانا نجر نزخوانا سقمتي بتقنع من قدون أقبابون بتزسرح كندما حزو بتهواخن كوفيلنا خلنا بتمنيت كسلت الناس لندلي قلت إفنا تصفى ورزينا نحد حدنا كنسانا كنفاتون معتنا إلنا خنعلل باهيز بلنامبر نعاوتن عبيتن حقوسن بلسقنان بسعينا النرئيو سمعت أنت صارتن بلي كقتلي ننبرلو زلنا معبول محبراو فتح زرقاقت حبرة السبات بحبراوي تساتفون حبراوي كالتم فلتأتن راهاتن زيقاتات تنهاقراس تهانتي نحناقن يترف بحبراو نقرنا عبيت قديات كنقبر بحبار حد نقرنا مسرح زخيل بهرن تتوارنتن أبزقوانتي بلنا نحاقن نفتحن تبعاتي ودلناي نقص كاي تغير زي أخبر حالكاي بس أينا خعمت كله دويل ناينا نري أم نفسي تراي تبتصحني زي سمع بحرياتنا نري إذا خلا وريدات النازلة كم قلنا ناشتو قدايات كفلت أمو خلوص لازتعذبنا كساب نخلنا تبتصحنا تسبينا كلنا حج بالنا نصبق كالوت قدس كن ابكن دزا حضرنا إذا سبزي كمي جيرو كاباي استفلي أخواني كابزبل زسرح كن عنكفن كن حن كل النوع وايك مرة أنت أخلق كابابلني نو كتصل ده
نخاخئكان نانديخا كمتا نفسنا موداس نفتوى نفسنا مقرام كأخن فتوى هادليناي نفسنا نتشرقف ديخاتو لتانيحكا إذي أخم متشرقف حالفا نام مقرف قد أخيدا نمحرة تكبر لنا إرنا هنا إذاعة إرنا الدولية. تايتلت مدبنا نايلو متحستوز تكتاتلو تصنحكم ينيرو أبز متقسمون بخالا رستينا خنراخب بساق متصنحكو يني سليماني سناي قناء إرتران كبابيان أمع كانت زين عالم حاصل صلئي كم من دق برلين كفرسيو قدم 30 عامታት ዝቕንያት ዚ ሕብረተሰብ ዝተበታተነትሉ መንደቕ በርሊን ዝፈረሰሉ ዝሑል ኩናት ዘብቅዓሉ ተጻራሪ ሚዛን ሓይልታት ናብ ምዕራባዊ ዓለም ዝዛዘወሉ ምንጪ ደገፋ ጸዋር ስርዓት ደርግ ዝነጸፈሉን ዓወት ሰውራ ኤርትራ ዝተቐላጠፈሉን ታሪኻዊ እዋን እዩ። እቲ ሕብረት ሶቪየት ንስርዓት ደርግ ብምሕጋዛ ብተባርዓይ ኣጽዋራታ እናተደብደበ ሶቪየት ንግዚኡ ተደናጊራ እምበር መትከላዊ መሓዘያ በማለት በማሕበርነታዊ ስነ ሐሳብ ዝምራሕ ዝነበረ ሰውራ ኤርትራ ሚዛን ሓይሊ ክዘናበል ምስ ጀመረ ማሕበራዊ ፍትሒ ናብ ዝብል ስነ ሐሳብ ቀይሩ ማእዝኑ ከመዓራሪ ጀሚሮ ኣብ ሕዳር 1989 ንኽልተ ጀርመን ዝፈለየ መንደቕ በርሊን ክፈርስ እንከሎ እቲ ካብ ግዜ ናብ ግዜ እናሓየለ ዝመጽእ ዝነበረ ሰውራ ናይ መጨረሻ ዕርድታት ጸላ ኣፍሪሱ ወሳኒ ስርሒት ኣካይዱ ናብ ርእሰ ከተማኡ ንምግስጋስ ጽዑቕ ወተሃደራዊ ልምምድ የካይድ ነበረ። ኣብ 1990 ብስርሒት ፈንቅል ንከተማ ምጽዋዕ ተቆጻጺሩ ኣብ ክሳድ ስርዓት ደርግ መሸንቆቓ ገመድ ኣጥለቐ። ኣብ ሩስያ ንዓመታት ብምረት መነባብሮን ብልሽውናን ዝተዋህለለ ህዝባዊ ቅሬታን ቁጠባዊ ውድቀትን ወሪሱ ስልጣን ዝተረከበ ሚካኤል ጎርባቾቭ እቲ ኩነታት ብኸምቲ ዝነበሮ ብዓፈናን ጸቕጥን ከም ዘይቅጽል ተረዲእዎ ፍሮስትሮይካ ግላስኖት ምትዕራይን ግልጹነትን ዝብል ፖሊሲ ኣተኣታተወ። ኤርትራና ናጽነታ ኣብ ዝተጎናጸፈትሉ እዋን ኣብ 1991 ከዓ ብዙሓት ካብተን ኣብ ሶቪየት ሕብረት ተጠርኒፈን ዝጸንሓ ሃገራት ምብራቕ ኤውሮጳ ናጽነተን ኣዊጀን ክፍልያ ጀሚረን። ሰውራ ኤርትራ እምበኣር ኣብ ከምዚ ዝኣመሰለ ታሪኻዊ ኣጋጣሚ ካብ ውድቀት ማሕበርነታዊ ደንበ ዓብ ምህሮ ዝብ ተመክሮ ቀሲምዩ ንስርዓት ደርግ ስዒሩ ናጽነቱ ተጎናጺፉ እሞ እቲ ኣብ ብዙሓት ሃገራት ኣፍሪቃ ብዘጋጠመ ውድቀት ምሕደራን ድቀት ኢኮኖምን ተማሂሩ ድሒሩ ናጽነት ዝተጎናጸፈ ውድብ ንዝሓለፈ 30 ዓመታት ብኸመይ ቀጺሎ ካብ ድኽመት ሓያሎ መራሕቲ ኣፍሪቃ እንታይ ተመኪሩን ተማሂሩን ዝብል ዛዕባ ሎሚ ኣብዚ መደብ ኤርትራን ከባቢኣን ክንዛረበሉ ኢና ምክትታልኩም ንዕድም። إرنا هنا إذاعة إرنا الدولية. ድሕረ ባይታ እንቆሎ ሰውራን ሃገራዊ ምሕደራን ሃገራት ኣፍሪቃ ናጽነተን ኣብ ዝተጎናጸፋሉ ስሳታት ፌደራላዊ ውዕሉ ብዓመፅ ምስ ተጋህሰ ኣብ 1961 ሰውራ ዝጀመረ ህዝቢ ኤርትራ ን30 ዓመታት ተጋዲሉ ሕብረት ሶቪየት ኣብ ዝተበታተነትሉ ተስዓታት ድሕሪ መሪር መስዋእቲ ናጽነት ተጎናጺፉ እቲ ኣብ 1961 ምስ ምጅማር ብረታዊ ተጋድሎ ህዝቢ ኤርትራ ንምምራቕን ምዕራብን ዝፈሊ መንደቕ በርሊን ተነዲቑ ኣብ 1989 ድሮ ፍጹም ዓወት ሰውራ ኤርትራ ከዓ ፈሪሱ። ሰውራ ኤርትራ ብንውሓት ግዜ ጥራሕ ዘይኮነ ብምረትን ጽንካረኑን ቀሊል ኣይነበረን። ደምን መስዋእትን ዝተኸፍሎ ከቢድ ኩናት ሓድሕዳ ሓሊፉ ዝረ ሓያላን መኪቱ ብመስዋእትን መውጋእትን ተደኺሙ ይኣትዩ። እቲ ህዝቢ ብልቡ ዝሓቆፎን ናይ ኢዱን እግሩን ነጊፉ ዝደገፎን ሰውራ ብዓወት ምስ ኣተወ እንኳዕ ደኣ ናጽነት ተረኽበት እምበር ደጊም ሞት ከም ኣዳም በማለት እቲ ብበረኻ ዝኣተወ ሓይሊ ዓቕምታቱ ወዲኑ መንግስትን ሃገርን ክመርሕ ንኽበቅዕ ንድኻም ምሕደርኡ ብዓቕሊ ተጻዊርዎ። ኣብ እዋን ዝሑል ኩናት ሕብረት ሶቪየት ኣብ ሓያሎ ውድድር ኣጽዋር ስለተሸመትን ጽልውኣ ንምስፍሕፋሕ ስነ ሓሳባ ንዝኽተላ ዝተፈላለየ ሓርነታዊ ቃልስን ዘካይዳ ውድባትን ኣብ ደንብኣ ክጽንበራ ንዝደለየ ሃገራትን ንምሕቋፍ ገዚፍ ናይ ኣጽዋር ሓገዛት ትገብር ስለ ዝነበረት ቁጠብኣ በብእዋኑ ክሽምረር ጀሚሮ። ብፍላይ ፕሬጅኔቭ ኣብ ዝመርሓሉ ዓመታት ቁጠባት ሃገር ኣብ ፍጹም ደውታ ስለ ዝኣተወ ከም ሚካኤል ጎርባቾቭ ዝኣመሰሉ ለውጢ ኣገዳሲ እዩ ዝብሎ ሰባት ካብቲ ካብ ኣጽዋር ዝጸፍእ ዝነበረ ባጀት ብፍርቂ ክጐድል ሓሳብ ኣቕሪቦም ግን ተሰማዕነት ኣይረኸቡን።
ድሕር ካልኣይ ኩናት ዓለም ሃገራት ኤውሮጳ ብስነ ሓሳብ ናብ ዘሰማምዐን ቀጽሪ ምብራቕን ምዕራብን ተፈላለየን ድሕሪ እቲ ምፍልላይ ምብራቕ ጀርመን ሓጺናዊ ሓጹር መንደቕ ክትተክል ጀሚራ ነቲ መንደቕ ሰጊሮም ናብ ምዕራብ ጀርመን ክሰግሩ ዝፈተኑ ሰባት ከዓ ከም ጸላእትን ከዳዓትን ተራእዮም ልክዕ ከምቲ ኣብ ድባት ሃገሮም ብገዛእ መንግስቶም ዝደመዩን ዝወደቑን ኤርትራውያን ኣብ በርሊን እውን ብዙሓት ሰባት ብተወስቲ ቀቲሎም ስርዓት ናዚ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ምስ ተሳዕረ እቲ ብወተሃደራዊ ሶቪየት ሕብረት ዝተታሕዘ ምብራቃዊ ሸነኽቲ ሃገር ምስ ሩስያ እቲ ብሕብረት ኣሜሪካ ዓባይ ብሪጣንያን ፈረንሳን ነፃ ዝወፀ ወገን ከዓ ምስ ሓይልታት ምዕራብ ኮይኑ ጀርመን ኣብ ክልተ ቀፅሪ ኣብ ክልተ ዶባት ተመቕለት በርሊን ከዓ ናብተን 4 ጀርመን ሓራ ዘውፅኣ ሃገራት ዓባይ ብሪጣንያ ኣሜሪካ ፈረንሳን ሩስያን ኣብ 4 ምምሕዳር ተመቕለት መንደቕ በርሊን ኣብቲ ሰውራ ኤርትራ ጀመረሉ 1961 ይቆይሙ ኣብ 80ታት ሕብረት ሶቪየት ብርቱዕ ቁጠባዊ ቅልውላውን ሕፅረት መግብን ኣጋጢምዋ ኣብ 1986 ኣብ ዩክሬን ዝርከብ ናይ ኒኩለር መደበር ምስ ተባርዐ ውዒሉ ሓዲሩ ውድቀት ሶቪየት ሕብረት ዘይተርፍ መሰለ እቲ ኣብ 1985 መሪሕነት ጨበጠ መንእሰይ ሚካኤል ጎርባቾቭ ምትዕርራይን ግልጽነትን ዝብል ፖሊሲ ኣተኣታትዩ እንተኾነ ፍጻሜታት ካብቲ ንሱ ዝተጸበዮ ንላዕሊ ቀልጢፉ ሰጊሙ ናይ ለውጢ ምንቅስቓስ ኣብቲ ደንበ ኮሙኒስት ተዋዓዊዑ ነይሩ ኣብ ፖላንድ ንዓመታት ብዝተኻየደ ምንቅስቓስ ተኣጊዱ ዝነበረ ናይ ማሕበር ሰራሕተኛታት ማሕበር ከም ዝፍቀድ ገይሮም ኣብ ለካቲት 1989 እቲ ማሕበር ሰራሕተኛታት ኣብቲ ሃገር ነፃ ምርጫ ክግበር ከም ዘለዎ ምስ መንግስቲ ኣብ ምርዳእ በፂሑ ተዛማድን ርትዓውን ምርጫ ከካይድ በቂዑ ድሕርቲ ናይ ፖላንድ ውዕውዕ ሰላማዊ ሰልፊ ኣብ ሃንጋሪ እውን ድሕርቲ ናይ 1956 ብሕብረት ሶቪየት ተጨፍለቐ ሰውራ እንደገና ኣብ 1990 ዲሞክራሲ ዝጠልብ ተመሳሳሊ ሰልፊ ተኻይዱ ኣብ ጆርጅያ እውን ለውጢ ዝጠልብ ምንቅስቓስ ብሓይሊ ተጨፍሊቑ ኣብ ሩሜንያ ደም ምፍሳስ ስዒቡ ኣብ ነሓሰ ናይቲ ዓመት 2 ሚልዮን ህዝቢ ኣብ ኢስቶንያ ላቲቪያ ሊትዋንያ ተዘካሪ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ብዙሓት ዜጋታት ተን ሃገራት ከዓ ናብ ምዕራብ ክውሕዙ ጀሚሮም ኣብ 1956 ሃንጋሪ ኣብ 1968 ከዓ ቼኮስሎቫኪያ ለውጥን ምምሕያሽን ስለ ዝጠለባ ብወተሃደራዊ ሓይሊ ሕብረት ሶቪየት ተጨፍሊቐን ብግድን ሓይልን ኣብቲ ሕብረት ከም ዝጸንሓ ተገይሩ ኣብ ዝሓለፈ ታሪክ ፍርቂ ዘመን ከም ምፍራስ መንደቕ በርሊን ገይሩ ዝዝከር የሎን እቲ ንሕዋት ህዝብታት ሓንቲ ሃገር ፈላልዩ ዝጸንሐ ስነ ሓሳብ ብድሌትን ድፊእትን ኣህዛብ ተሰይሩ ፍቕሪ ንጽልኢ ስዒሩ ተነፋፊቑ ንዝነበረ ኣሕዋት ህዝብታት ስለ ዝጸንበረ ብዓቢኡ ከዓ ንክልተ ዓበይቲ ሓይልታት ብወጥሪ ጸሚዱ ዝነበረ ዝሑል ኩናት ብምፍራሱ ኣብ ዓለም ድርብ ጽንብል ነይሩ ትማሊ ወጥሪ 20 ዓመት ኩናት ዶባት ዘሊቑ ዕርቀ ሰላም ተኣዊጁ ኣብይ ቆጽሊ ሰላም ሒዙ ኣብ ማዕርፎ ነፈርቲ ስመራ ምስ ረገጸ ብመራሕቱ ተዓፊኑ ናይ ምንቅስቓስ ናጽነቱ ተነፊጉ ኣብ ዶባት ብጠያይ ኣሕዋቱ ክደምዝ ዝጸንሐ ሰላም ዝናፍቐ ህዝቢ ኣብ ጎደናታት ሃገሩ ብታሕጓስ ዘሊሉን ዓሊሉን ትሕቲ ምድሪ ብዝተቐብረ ነታውግን ልዕሊ መሬት ብዝተጻወደ ኣጽዋርን ኣብ ወጥሪ ዝጸንሐ ዶባት ኩነተ ኩናት ከም ዘብቃዕ ምስ ተነግረ ካብ ክልቲኡ ማዕዶ ብናፍቆትን ፍቕርን ንሓድሕዱ ዝተጸናበረ ህዝቢ ጎደቦታት ኣብ ሕዳር 1989 መንደቕ በርሊን ኣብ ዝፈረሰሉ እዋን ዝተረኣየ ሓጎስን ምትሕቑቓፍን ይመሳሰል ይብሉ ተንተንቲ ፖለቲካ ዞባና እቲ ክውነት ዘነጽሮ ነገር እንተልዩ ከዓ ግዜ ክነውሕ ክሓጽር ይኽእል እምበር ዝኾነ ዓይነት ሓጽሩን መንደቕን ብፍቕሪ ንዝነፋፈቑ ኣህዛብ ንሓዋሩ ክዓክቶም ከም ዘይክእል እዩ እቲ ኣብ ቴስዓታት ኣብ ቀጽሪ ሕብረት ሶቪየት ኣብ ዝሕቆፍ ሃገራት ምብራቕ ኤውሮጳ ዝተረኣየ ናይ ናጽነትን ለውጥን ሕቶ ነዚ ሕጂ ኣብ ኤርትራ ዝርአ ዘሎ ኩነታት እዩ ዝመሳሰል ህዝቢ ብብልሹ ምሕደራ ምስ ተማረረዩ ለውጢ ብምጥላብ ኣብ ጎደናታት ሃገሩ ናብ ሰልፊ ዝወፀ መራሕቲ ሕብረት ሶቪየት ዋላ እውን ነቲ ኣብ ዝተፈላለየ እዋን ዝኽሰት ዝነበረ ህዝባዊ ተቃውሞ ብሓይሊ ክጭፍልቕዎ እንተፈተኑ ዳሕራይ ግን ኣይከኣሉን ኣብ ምብራቕ ጀርመን ኣስታት ፍርቂ ሚልዮን ዝኸውን ህዝቢ ለውጢ ዝጠልብ ሰላማዊ ሰልፊ ድሕሪ ምክያዱ ኣብ ሓሙሻይ መዓልትዩ መንደቕ በርሊን ፈሪሱ መራሕቲ ምብራቕ ጀርመን ነቲ ውዕውዕ ሰላማዊ ሰልፊ ንኸህድኡ እቲ ኣብ ምዕራብ ጀርመን ዝግበር ዝነበረ ምንቅስቓስ ከፋኽስዎን ከቕልልዎን ምዃኖም እዮም ተመፂዖም ጠቕሊሎም ነቲ መንደቕ ከፍርስዎን ነፃ ክገብርዎን ድላይ ኣይነበሮምን
ኣይሓሰብዎን ግን እቲ ብምሕደራ መንግስቱ ተማሪሩ ብድኽነትን ቁጠባዊ ድቀትን ተሰቒዩ ዝጸንሐ ህዝቢ ብፍላይ ከዓ እቲ መንእሰይ ሓይሊ ነቲ ኩነታት ኣይተጻወሮን ተወዳዲቡ ከዓ ነቲ መንደቕ ኣፍሪስዎ ኣፈኛ እቲ መንግስቲ ጉንተር ሸቦውስኪ ካብ ሃገር ወፃእ ዝግበር ናይ መገሻ ቁፅፅር ኣይክህሉን ክብል ፕረስ ሪሊዝ ምስ ሃበ ሓደ ጋዜጠኛ ካብ መዓሳት ሒዙ ክብል ሓተቶ እቲ ኣፈኛ ከዓ ከም ዝመስለኒ ካብ ሕጂ ትሒዙ ክኸውን ይኽእል ምስ በለ እቶም መንእስያት ኣሎ ብዝበሃል መሳርሒ ነቲ መንደቕ ከፍርስዎ ጀሚሮም ኣይደንጎይን ከዓ ብሽሓት ዝቁፀሩ ሰባት ናብ ምዕራብ ጀርመን ፈሲሶም ነቲ ህንዱድ ዋሕዚ ዝተዓዘበ ሓላፊ ቦርደር ምዕራብ ጀርመን ወተሃደራዊ መኮነን ነቶም ሓለዋ ነቲ ሓፁር ክገድፍዎ ኣዚዝዎም በዚ ከዓ መንደቕ ጽልኢ በርሊን ድሕሪ 44 ዓመታት ጸቕጥን ዓፈናን ይእከል ብዝበለ ህዝቢ ፈሪሱ ኣብዚ እዋን ከዓ ግፍዕን ዓፈናን ዘሰንበሮ ኣብ ዝተፈላለየ ኩርናዕ ዓለም ተሰዲዱ ዝነብር ዘሎ ኤርትራዊ ይእከል ዝብል ጭርሖ የስማዕ ኣሎ ዋላ እውን እቲ ኣብ ግዳም ዝነዓዓብ ዘሎ ናይ ለውጢ ሕቶ ካብ ማዕዶ ብምዃኑ ኣብ ውሽጢ ሃገር ብዙሕ ዘምፅኦ ጽልዋ የሎን ክበሃል ዝስማዕ እንተኾነ ዝመረሮን ዝዓርዓሮን ህዝቢ ዘዋፅኦ ፍታሕ ካብ ምሕሳብ ድሕር ከም ዘይብል ታሪክ ሰውራ ኤርትራ ታሪክ ምጅማር ብረታዊ ተጋድሎና ዓብ ምስክር እዩ እቲ ሕብረት ሶቪየት ተጋማማዕትሉ እዋን ልክዕ ከምቲ ኣብ 2011 ኣብ ማእከላይ ምብራቕን ሰሜን ኣፍሪቃን ዝተረኣየ ህዝባዊ ናዕቢ ዝመሳሰሊ ነይሩ ሽዑ እቲ ንብዙሓት ኣብቲ ሕብረት ተሓቒፈን ዝነበራ ሃገራት ብሓይሊ ጨፍሊቑ ከም ማሓደር ዝጸንሐ ስርዓት ክረምሊን ብውሽጡ ተዳኺሙን መሽሚሹን ስለ ዝጸንሐ ልክዕ ከምዚ ትማል ኣብ ኢትዮጵያ ለውጢ ዝቕበል መራሕ መጺኡ ነቲ ህወሓት ተሓሲሞ ዝጸንሐ ብይን ኮሚሽን ዶባት ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ተቐቢሉ ብድፍረት ንኣስመራ ብምኻድ ዕርቀ ሰላም ዝኣወጀ ኣብ ራሻ እውን ኣብ 1985 ለውጢ ዝቕበል ሚካኤል ጎርባቾቭ ስልጣን ጨቢጡ ግሉጽነትን ምትዕራይን ዝብል ፖሊሲ ኣተኣታትዩ ሕብረት ብፍታውን ድላይ ንበር ብሓይሊ ክኸውን ኣይግባእን ስለ ዝበለ እቲ ተዓፊኑ ዝጸንሐ ምንቅስቓስ ተባሪዑ ኣብ ሓፂር ግዜ ናብ ምፍራስ መንደቕ በርሊን በፂሑ መንደቕ በርሊን ድሕሪ 30 ዓመት ምረትን ቅሬታን ብህዝባዊ ድፊኢት ይፈሪሱ ካብ ብዙሕ ዘባውን ዓለማውን ጌጋታት ተማሂረ ክብል ዝጸንሐ መሪሕነት ህዝባዊ ግንባር ግን ፕሬዚደንት ኢሳያስ ከዓ ብቐንዱ ርእቶን ሓሳባትን ብጾቱ እናነጸገ ብረቂቕ ጥበብ ትዝርካቡ ሓባራዊ ውሳነ መሪሕነት እናዳኸመ በብቑሩብ ንሃገር ኣብ ፍጹም ምልክን ጸልማትን ሸይምዋ ሎሚ ህዝቢ ኤርትራ ኣብቲ ንሶቪየት ሕብረት ዝቖመ ህዝቢ ኣብ ቴስዓታት በፂሕዎ ዝነበረ ስሚዕትን ደረጃን እዩ ዝርከብ ዘሎ ስለዚ እዚ ካብ እዋን ናጽነት ንኣስታት 30 ዓመታት ርጉጽ ንምዃን ን29 ዓመታት ብምሕደራ ህግደፍ ዝተማረረ ህዝቢ ብኸምዚ ዘለዎ ኩነታት ክቕጽል ኣይክእልን እዩ ኤርትራ ናይ ብሓቂ ለውጢ የድልያ ኣሎ ህዝቢ ኤርትራ ጌሹ ክምለስ ወፊሩ ክኣቱ ሓሳባቱ ብናጽነት ክገልጽ ናተይ ዝብሎ ቆጽሉ ዘውድቐሉ ብልዕልና ሕጊ ዝገዝእን ብሕጊ ዝገዝእን መንግስቲ የድልየሎ ሓደ መዓልቲ ከዓ እቲ ዓፋኒ ጨቋኒ ስርዓት ከም መንደቕ በርሊን ምፍራሱ ዘይተርፍ እዩ ሬድዮ ኤረና ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎማ ሓፈሻዊ መድባትና ንምዝዛም ዳግማይ ዜና እንሆ ኣብ ኡጋንዳ ኤንቲቪ ዝተባህለት መደበር ቴሌቪዥን ብምስጋር ደቂ ሰባት ጸሊማት ንምባል ሓደ ኤርትራዊ ነጋዳይ ከሲስዋ እቲ ምሕረት ኣብ ስዩም ተመልሶ ዝተባህለ ኤርትራዊ እታ ማዕከን ዜና ኣብ ልዕሊኡ ብዘቕረበቶ ጸለመ ንመዓልታዊ ንግዳዊ ንጥፈታቱ ብኣለቷ ከም ጸለወዩ ከሲሱ እንተኾነ ኣብ ከተማ ካምፓላ ዝርከብ ላዕለዋይ ቤት ፍርዲ ሃገር ነቲ ብኤርትራዊ ነጋዳይ ዝቐረበ ክሲ ኣብ ዝሓለፈ ወርሒ ከም ዝነጸጎ ዴይሊ ሞኒተር ኣፍሊጡ ብመሰረት ዝቐረበ ክሲ መደበር ቴሌቪዥን ኤንቲቪ ኣብ ናይ 26 ሓምለ 2016 ፈነወኣ ምሕረት ኣብ ስዩም ተመልሶ ዝተባህለ ኤርትራዊ ካብ ኤርትራን ሩዋንዳን ደቂ ኣንስትዮ ከም ዘሰጋገረን ኣብ ልዕሊአን ዓመፅ ከም ዝፈጸመን ኣቃሊሓ ድሕሪዚ ዝተቃልሐ ከሳሲ ጠቐነ ዝበሎ ፈነወ ድማ ኣብ ትካሉ ክሳራ ከም ዘጋጠሞ ብምጥቃስ እቲ ጸለመ ክእረመሉን ንዝወረደ ዕንወት ድማ ካሕሳ ክኽፈሎን እዩ ንኣስታት 3 ዓመታት ኣብ ቤት ፍርዲ ክከራኸር ጸኒሑ ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ኣብ እትርከብ ዩኒቨርሲቲ ወልድያ ብዝተጓሃረ ናይ ብሔር ግጭት 2 ሰባት ሞይቶም እቲ ኣብ ሳልስቲ ዝተጓሃረ ግጭት ኣብ መንጎ ተወላዶ ኣምሓራን ኦሮሞን እዩ ተኻይዱ እቶም 2 ግዳያት ተወላዶ ኦሮሞ ምዃኖም ተምሃሮት ዩኒቨርሲቲ ብማሕበራዊ ሚድያታት ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ጠቒሶም እቲ ዩኒቨርሲቲ ብሰንኪ እቲ ግጭት ተሰናኺሉ ከም ዘሎን ምምሕዳርቲ ዩኒቨርሲቲ ነቲ ጉዳይ ምጽራይ ከም ዝርከብን ተፈሊጡ
ኣብ ኢትዮጵያ ኣብ ዝዓመትን መንፈቕን ኣብ ዝተፈላለያ ክልላት ኣብ ዝርከባ ዩኒቨርሲታት ብዝተኻየደ ተመሳሳሊ ናይ ብሔር ግጭታት ሓያሎ ተምሃሮ ሞይቶም እዮም። ክልል ትግራይ ንተወላዶት ክልል ካብዚ ኣብ ብሔር ዘተኮረ መጥቃዕትን ግጭታትን ንምድሓኖም ተምሃሮ ኣብ ክልል ኣምሓራን ኣብ ዝርከባ ዩኒቨርሲታት ከም ዘየልእኽ ኣቐዲሙ ኣመልኪትዩ። ኣብ ስዑድ ዓረብ ዋዕላ ሃገራት ዓረብን ኣፍሪቃን ን25 ሕዳር ክካየድ ምዃኑ ተፈሊጡ። እዚ ዋዕላ ረብሓታት ሃገራት ዓረብን ኣፍሪቃን ንምሕላው ዝዓለመ እዩ ተባሂሉ። ነዚ ዋዕላ ንምድላው ሚኒስትራት ሕርሻ ሃገራት ዓረብን ኣፍሪቃን ካብ 9 ክሳብ 11 ሕዳር ኣብ ካይሮ ኣኼባ ከም ዘካየዱ እውን ተፈሊጡ። ስዑዲ እትርከበን ሃገራት ዓረብ ኣብ ኣፍሪቃ ኣብ ሕርሻ ገዚፍ ወፍሪ ከካየዳ ክምድባን ከለዋ ሃገራት ኣፍሪቃ ድማ ስራሕተኛታት ናብ ሃገራት ዓረብ ናይ መልኣኽ ድሌት ከም ዘለወን ይፍለጥ። እዚ ዋዕላ ብፍላይ ነተን ናይል ዘዋስነን ሃገራት ኣፍሪቃን ኣባል ማሕበር ሃገራት ዓረብ ዝኾነት ግብፅን ካልእ ትርጉም ክህልዎ ከም ዝኽእል ዲፕሎማስኛታት ይጠቕሱ። ሓያሎ ሃገራት ዓረብ መዚ ዝተፈላለያ ሃገራት ኣፍሪቃ ጸጥታውን ወተሃደራውን ምትሕግጋዛት ኣለወን። ኣብ ሕዳር 2016 እውን ኣብ ኢኳቶርያል ጊኒ ከተማ ማላቦ ተመሳሳሊ ዋዕላ ሃገራት ዓረብን ኣፍሪቃን ተኻይዱ ምንባሮ ይፍለጥ። ዘኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት እዚ ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባትና ኣብዚ ፈጺምና ኣለና። راديو إرنا